مشاهدينا اهلا ومرحبا بكم مره اخرى، ونحن نتواصل معكم عبر البرامج التي اعددناها لكم بمناسبه عيد الاضحى المبارك من الاستديوهات الفضائيه الارتيا. مشاهدينا، في هذه الفقره معنا ضيف هو الفنان جعفر كيلاي من قوميه الكنامه، فنان بلغه الكنامه. الفنان جعفر احد الفنانين المعروفين بلغه الكنامه، ويسرنا ان نستضيفه في هذه الفقره. وكل عام وانت بخير جعفر. طيب، ممكن نتكلم في البدايه، اول في بداياتك انت في الفن؟ كويس، تمام. ابدا. أنا طبعا في الفرقة دي جيت في فرقة سرة حموشة 2003، جيت 2003. في جماعة كان معي في دفعة اشتغلوا، نشتغلوا سوا. ولد واحد في اسمه سوا شكر جا وراهم يعني لجماعة ديل، قال يعني طبعا في ولد واحد يدق ربابة ربابة وأبنجلا. قال لهم خلاص الزول ده لما نجيب ليه ما يكون معانا؟ قالوا جابوني معاهم. وانت قاعد اشتغل معاهم. ومنها مواصل. ومنها توالي هسه برضه قاعد هنا مع الجماعة سريت بتاع اسمه ده والتا قجل والتا. يعني حساني طبعا حاليا هسه. يعني عندك فترة طويلة في الفن يعني. ايوه. من 2003. من 2003. يعني مش حاجة سهلة، 17 سنة. اي. انت تعتبر من الفنانين القدامى يعني. ايوه. ካብኡ ዘይፍለወን ጃዕፈር፣ ከም ድምፃዊ ኢና ንፈልጠካ። ካልእ ሞያታት ከ ኣብ ግጥሚ ይኹን ኣብ ዜማ ተዓዮ ኣሎ ዶ? እንተሎ ድማ እንታይ እዩ ዝመስል? መዓስ ኸ ኣጀማምርኡ ኪኖ ድምፃዊ ምዃን? ኣነ ከምቲ እንቶ የተዛርኩ ኣብ ድፋ ኮላና ከምዚ ናይ ኩሉ ግዜ እንተረኪብና ካብቶም ኣሓዱ ኣዋፂኦምና ድሕሪት ድፋ ከይድና 2 መዓልቲ 3 መዓልቲ training ጌርና ንዘናጎም ነርና እቶም ኣሃዱ ማለት እዩ። ሕጂ ያው ዝሕግዙና ሰባት ኣሎ ወይ ከዓ በዓልና ግጥሚ ንግበር፣ ብከምዚ ይሰርሕ ነይረ ማለት እዩ። ክሳብ ሕጂ ኣብ ናትካ ደርፊ ጥራሕ ማለት እዩ? እወ፣ ደርፊ ናተይ ኣሎ፣ ሰብ ካልኦት ዝህበና። ድምፃውያን ከ ዝሃብካዮ ኣሎ ዶ? ኣለዋ፣ ኣሎ። طيب جعفر، قبل ما نمشي في شو ممكن نسمع واحدة من الألحان بتاعك وواحدة من الأغاني بتاعك، وخاصة اللي بديت بيهم؟ ተዋል። ممكن تسمعنا؟ نعم. እዚ ደርፊ እዚ ኣብ ግዜ ወራራት ዝደረፍኮ እየ ማለት እዩ። ድሓር ኣብዚ ምስ መፃኹ ከማን ደጊመ ማለት እዩ ንሱ። إريترا لدا دار درمي ما مانا كيدا. يا سلام يا صوت جميل والعزف كمان أجمل. الآلة دي ممكن نتكلم عنها إذا تكلمت بزعباء كان زارت نخلنا أبانجالا بهمي مليخ كان منتهى خيست تبدل أبانجالا زي حمحامي دهر أبانجالا نايزيوم تخاريني أساسا يعني. أوكي. ሕጂ ንሕና እዚኣ ንብረት እዚ ፈቲና ሲ ይኹነልና ዶ ገለ ኢልና ምስ ፈቲና ካሊእ ከሚስታ ናትና ክሳይ ዝኸይድ ኮይኑ ሕጂ ብከምዚ እዚኣ ኣባንገላ ካንካላ እዚ ሓምሓም እዩ፣ እዚኣ ካ ኮርቤት ናይ ኣንጎግ እዩ። okay ቁርበ እንታይ ምንታይ እዚ ኮርቤት ናይ ኣንጎግ ይበሃል ማሻላ። ايوه እሱ እዚ كويس ናይ ኣንጎግ እዩ። okay ክንደይ ዝኣክል ስልኪ ኣለዋ ማለት እዩ? ክልተ። ክልተ ስልኪ ዝፅወት ማለት እዩ። ኣብዚ እዋን እዚ ዝተፈላለዩ ባህላዊ መሳርሒታት ሙዚቃ ከም በዓል ክራር ማለት እዩ ንኣብነት ዝያዳ ይምዕብል ኣሎ፣ እቲ ስልኩ እንዳወሰኸ ዝያዳ ነቲ ሙዚቃ ንምጥዓም ማለት እዩ። ኣብዛ መሳርሒት ኣባንጋላ ኸ ዝግበር ፈጠራታት ኣሎ ዶ ማለት ካብቲ ቀደም ስጋብ ሕጂ የለን፣ ግን በዚያ ክልተ ካብ መጀመርታ ከማያ ነይራ? ከማ ከምዚያ ነይሩ ንፃወት ኣለና ስጋብ ሕጂ። ፈጠራውነት ከዓ ኣብቲ ቅኒቱ ሕጂ ንስኻ ማለት እዩ ኣብ ዝኾነ ከም ድምፃዊ ብዙሕ ቅኒት ኣለዋ፣ በዚያ ኢድካ ከቲ major ገለመለ በዚያ ኢድካ ትርክቦ ማለት እዩ፣ ከምዚ ዋእታ ዓይነት እዩ ማለት እዩ። ايوه ما برضه في العود وفي الربابة وفي الكرار، كل مرة يزيدوا فيها حاجة. انت حاسس على اول علاقتك بهم بشنو بالحاجات الثانية دي، بالعود بالربابة تعرف غير غير البنغالة؟ غير البنغالة انا ادوق ربابة كمان. والله ربابة 5 سلك. ايوه هذا اضربه هو قبال ده ذاته هو قاعد اضرب، انا كان كنت بعدين وقعت في ده يعني. እስከ ናብ ደርፍታትካ ምስ እንምለስ ጃዕፈር፣ በዛ መሳርሒት ሙዚቃ ጥራሕ ድዩ ዝድረፍ ወላስ ዝውስኾ ዓይነት ኣሎ ምስ ሙዚቃ? ብኸመይ ተዋሃህድዎ ማለት እዩ እስከ በዚ ሕጂ በቲ ባህሊ ንክኸይድ? ቅኒት ንሕና ቤታ ወርጋን እንድና ንሕዞ፣ ሕጂ ሓምሻይ ቀዳማይና ሓምሻይ ሃበና ኢልና በይኩሞና ነቅዕኖ ማለት እዩ፣ ካንዩ ሹ ኣብታ ደርፊ ኢና። ብቐሊል ክትከኣል ትኽእል ዶ እዚኣ መሳርሒት ሙዚቃ ከመይ እያ? እዋ ሕጂ ሕጂ በዚኦም በኻት ኮኑ ኣነ ዝመስለኒ ወላቲ ተውፅኦ ቅኒት ምስቲ ድምፂ ናይ ድረፍቲ ናይ ኩናማ ምስቲ ናቶም major ውህደት ዘለዎ ብጣዕሚ ትርጎ ማለት እዩ። ሕጂ ኣብ ኣንጋላ እቲ ቅኒት በይኑ major በይኑ ኣይትኸይድና፣ ግድን ኣብታ ቅኒት ናትካ ክተምፅእ ኣለካ። ጥዕምቲ እያ ከማን። እስከ እሞ ገለኻ ተስማዓና ከምቲ ኣዲምካ ደስማዕካና ምስላሕ። እዋ ሓንቲ ደርፊ ላቶ ትብል ጉናማ ጎዳ اول إيه انت مالتي ايه هي معناها شنو؟ ጎና መጎዳ ማለት يعني بالعربي ده ፍቅራዊ ድዩ? اي حاجه قول اي مشكله. ቅድሚ ከይደርፊ ከለኹ እዚኣ ደርፊ እዚ ግጥሚ ሓደ ዮሃንስ ዝብሎ ጀሜራ ሂብኒ ማለት እዩ። እታ ግጥሚ ብምንታይ ሂቡካ? ብትግርኛ ወላ በትግርኛ። ንስኻ ተርጉምካ? ኣነ ካ ናብ translate ዜማ ካ ባዕለይ ገይረ ኣለኹ ማለት። እንታይ ማለት እያ? ኣንቲ ተዓረፊትኩም ፍረጋባ ገለ ዝብል ግጥሚ ሂብኒ። okay ስማዕና። ابشر ሰራሕ ሕቶታት ኣለና ኣይትብለን ብራነስ ደጊሞ ከስማዓና ካልእ እውን ደስ ምበለኒ። ግን ታሽሙክ ብዛዕባ ዜማን ታሽሙ موقع ናይ ብዛዕባ يعني انت ملحن، تلحن براك، تعزف براك. اي. اوكي، فكيف التلحين بلغة الكنامة أو باللغة بتاع الكنامة بي كيف بيجي؟ عشير يعني؟ التلحين. طبعا هو اداني مش انا هسه ما براي اشتغلت يعني ده معناه من الشير للكنامة لما دار تغيره. يكون يعني هنا هو هسه انا عندي جماعة معي اولاد كنامة. يا اخي الزول ده اداني ده كيف نسوي؟ قلت له ده خير ولا حسب في شير بتاع التجرينيا القايد في الاولى. يمكن في الكنامة يجي في ثالث يا في رابع كده يجي. حسب كده خيرنا يعني. اوكي طيب نمشي. ጃዕፈር እታ ቀዲሙ ዝስማዕካና ደርፊ ግጥሚ ናይ ዮሃንስ ያልካና ካብ ትግርኛ ናብ ኩናማ ኢኻ ቀየርካ። ክብድ ይብል ዶ ማለት ነቲ ቃላት ብልክዕ ዝተዋሃበካ ግጥሚ ናብቲ ናትካ ቋንቋ ቀይርካ ክትደርፎ ዝጎድል ኣሎ ዶ ዝውሰኽ ኣሎ ዶ? ከመይ ተዋሃህዶ እስከ ንስኻ ኣብ ናትካ ማለት እዩ? ሕጂ እንታይ ኣሎ ኣብነት ሕጂ ካብ ግጥሚ ትግርኛ ኣብ ኩናማ ክትቀይሮ ከለካ ኣዝዩ ከቢድ እዩ። ሕጂ በታ ንሱ ዝህቦ ዝህበካ ብኡ ኣይኮነን ትኸይድ ማለት እዩ። ሕጂ እቲ ቀዳማይ ኣብ ካልኣይ ይመፅእ ከማን ኣሎ፣ እቲ ካልኣይ ከዓ ኣብ ሳልሳይ ዝመፅእ ከምዚታት ኣሎ። ሕጂ ከመይ ጌርካ ንስኻ ልክ ከምታ ንሱ ዝህበካ ግጥሚ ብቋንቋኻ ክትምፆ ኢኻ ትፀሮ ማለት እዩ። ዘርካ ሽኡ ልክ ምስ መፅኡኻ ኣብ ዜማኻ ትኸይድ ማለት እዩ። እቲ ዜማኻ ሕጂ ባዕልኹም ኣብቲ ምስ ኣባንጋላ ወሃሂድኩም ዲኹም ደርፎ ንስኻ ወላስ ዝወሃበካ ካልእ ኣሎ? ከመይ ይወሃሃድ ማለት? No, ንሱ በቃ እቲ ግጥሚ ጥራይ ይብና ኣነ ቀይረ እቲ ዜማካ ብኣባንጋላ ባዕላ ይሰርሐ ማለት እዩ። ፅቡቅ። طيب سمعنا طيب واحدة ثانية بس اشرح لنا ايش هي يعني معناها ايه. تسمعنا تسمعنا اغنية. اسمعكم حسب برضو واحد اداني. هنا واحد ادم جرادو اسمعكم هنا. بميالس لروالي سمينو ميالس أندالي سما شندو بادولي سمين ويوالس سولا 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 سبحانه بيجا أبا أبا تيرو كما أبو كلايكي أبو كدروا أبو بيتا نيني بيتا كويديا دربابا سبي على لبكينك كيش كيمنا إلى كسمه ಆಮನಿ ಅಮ್ಮಂದಗೆಲಾಮ ನುಡಾವೆಂದೆ ಅಂದಗಿಲಾಗೆ ಕನಿಲಿ ದಾದಾ ಕೇಳಿ ದಾದಾ ಸಮಾಜ ಕಮಗಿಕ್ಕಿ ಸುಗತಿ ಮೆಂಜಿ ಕೋನೋ ಅಂದಗಿಲಾಗೆ ನೈದೆ ನಲ್ಲಗಿ ತುರ್ಮೆರವಾದ ಶೋಮಾಲ ನತನ್ನಕ್ಕೆ ಕುಮದಾನ ಕೊನೆಯ ಪುಷೋನ ಮೇಮ ಸುಮದಾಗೋ لدمر سمي بميا لسكي أنا لسما شندبو لسمين ويوم لس سولا نمي سولا سولا سبحان بيجا أوا أوا جا تيرو كما أوا بوكلكي أوا بوكدروا يا سلام. በዛ ኣጋጣሚ ሰላሕ ሰዓታትና ውሕድ ዝበለ እንድዩ ካብዚ ምስ ወፃና ቁርብ ከተርእየኒ ኢኻ ፈቃደኛ ትኮንካ ማለት እዩ ካብዛ طيب جعفر، في كل القضيات الاريتريه في اغاني تراثيه، اغاني بتاع زمان الفنانين الحاليين يعني بياخدوا منها و او يحاولوا يطوروها او يحاولوا يقنوها زي ما هي. في التراث بتاع الكنامه برضو كده نتكلم في التراث بتاع الكنامه والاغاني القديمه بتاع بتاع الكنامه. ايوه في يعني في ده انا كمان اشتغلت واحد بتاع يعني اسمه ده ارودا بتاع ارودي اشتغلت عليه ميزه كمان هنا في 2006 ولا كده. ايوه اشتغلت و شاف هو كمان طبعا وريته واحد في اسمه هنا اخي هسه ما اتذكر بتاع 200 الاغنيه بتاع زمان هو عليه 100 زبل يعني عامله كم تقريبا؟ والله ما اخذ أول زبل طبعا يعني ما اقدر اقول لك كده عمل، لكن بتاع زمان هو okay. اشتغلت برضه بين بنغلا ده. طيب بقى በዛ ሕጂ ዝብላ ዘሎስ ንሰምዓስ መዛዘሚ ናይተ መደብና እዋ ሰዓታትና ኣኺሉ ይብሉና ኣለዉ ስቱድዮ ከተስማዓና እቲ ደርፊ ናታይ ይኮነ ናይ ዓለሙየ ናይ ቀደም ናይ ኣሮዳ እዩ ሕጂ ሓደ ነይሩ ኣብዚ ሱብ ከተማ ኣነ ከምዚ ሓሲበ ኣለኹ ከመይ እዚ ዓለሙያ ባንገላ ጌርካ ክትፃወት ገለ ኢለኒ እሞ ዋና ኣብዚ ኣሎ ንኡ ዜና ሓቶ ገለ ኢለ ሓራይ ኢሉ ኣብዚ መፅና ሓቲትና ፀገም የለን ስራሕ ኢለኒ ከይደካ ሰሪሐ ማለት እዩ እቲ ተወይኑ ከመን እዚ ምስ ርእዩ መራ ተሓጒሱ በቃ ከመይ ጌርካ ንሕና ኣብ ኩንዳና ንፃወት ንስኻ ግን ኣብ ሬጌ ጌርካ ትፃወት ኣለኻ ከመይ ጌርካ ኣብ ሬጌ ምስ ኣባንገላ ሓሪምካ ገለ ኢለኒ Tukanga kishame biara kishame biara dete ay kaudangi no sha aura aura Aleluya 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 شكرا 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 فنان جعفر كيلاي. والونسة معاك واللغاء معاك حيحتاج أكثر من كده إن شاء الله. في المرات القادمة نستضيفك بصورة أوسع وبرامج أوسع إن شاء الله. نشكرك وكل عام وأنت بخير. هراي جعفر أزينا نمسكنك يأنيلنا روح سبعالك هون الكادمة نمنه. كبرات تخاتاتلتنا حدا دحر حدا بمخنيات عيد على فتر داس دالادحة يا داس خاتاتلو زمت زلو مدباتنا جينا كتساليوم زلو حج بار ناب استدالو مدباتنا باستديو كنسجرينا روح سبعة دقيمنا. مشاهدينا ننتقل الآن للاستديوهات الرئيسية لمتابعة باقي فقراتنا التي أعددناها لهذا اليوم والتي نتمنى أن تنال إعجابكم. ومرة أخرى كل عام وأنتم بخير.